نہ بجلی ہا، نہ، حالانکہ وڑنے آواران ءِ کہ استیں وتی کہ استیں ٹینڈر ہمودا آواران ءِ تہا بوگا ایں، شمودا الیکٹرانک پروکیورمنٹ بوگا ایں۔ اگر ترا ویلی بہ بیت تو کنگ ءَ بہ شمودا ہم ای کار درا کہ استیں اسموتھلی بنت۔ ہاں۔ و الحمدللہ کہ استیں، بلے من گوشوں کہ ای نوکیں سسٹم کہ ہتا ای کم سے کم منی اندازے ءَ 1.5 سال، 2 سال ءَ بعد ہنو ہم 3 ارب روپی سرکار ءَ بچارینتا۔ بلے انشاءاللہ اے گپا من لکھین دی، اگر ہمینکا 250 ارب، 200 ارب روپی پروکیورمنٹ بی، انشاءاللہ اے 7 تو 8، 10 ارب روپی سرکار ءَ شی کہ استیں بچت بی۔ باز جوان۔ واجہ غلام جان، شما ہمے سافٹ ویئر ءِ خاطر ءَ مطلب ڈنی ملک ءَ موراکو ہم شتگے، او آئی ءِ روگ ءِ وجہ چی بوتا، او شما اودا چی انٹروڈیوس کنائینتا، اے بابت ہمے شرپدار ءَ سرپد بید۔ باز جوانیں شما سوالے جست کو۔ وجہ ایشی حوالہ ایش انت کہ منی جند ذات وت من تقریباً منا تقریباً 18 سال بی ما ہمے ٹیکنالوجی ءِ فیلڈ ءَ گوں ہمگرنچ اوں۔ منی کیریئر ءِ تھا یا منی جاب ءِ کیریئر ءِ تھا اے یک مستریں منی واسطہ اپرچونیٹی بوتا کہ ما یک صوبہ ءِ واسطہ یک انچیں کنٹریبیوشن کرتا کہ اگاں انوں ما ریٹائرمنٹ بزوریں تو ما آرام سرا زرت کنیں اور سکون سرا نندیں کہ بھئی ما وتی صوبہ ءِ واسطہ یک انچیں بلائیں کارے کرتا کہ آرا یک آئی واسطہ نامے پیدا کرتا۔ آئی وجہ ایش انت کہ آ ٹائم کہ ہمے سسٹم کہ ما سروسز ہائر کنگا اتاں، منی پشتا بیک گراؤنڈ ءَ 16، 17 سال ءِ تجربہ بھی گونا۔ جی۔ تو حالانکہ باقی صوبہ ءَ نہ بوتا، ما نارملی اے وڑ کناں کہ آدگہ صوبہ ءَ چاراں یک کارے کرتا، پدا نوں ما اسٹارٹ کناں۔ جی۔ لیکن ما اینی انتظار نہ کو، ما ہمے نوٹ کو کہ ساری ءَ کہ بھئی اے چیز انچیں چیزے کہ آؤکیں وقت ءِ ضرورت ہے۔ ہاں، ما باید بکنیں۔ باید بکنیں۔ گڑا ما ایشی ہما اسٹارٹ 2017 اے سسٹم، ہمے ادارہ ءِ تھا لہتیں، منی ٹیم ءِ تھا انچیں مردم ہستیں کہ یک سرٹیفکیشن ہستیں کہ آ پروکیورمنٹ ءِ تھا دنیا یک ادارہ ہستیں، آ گوشاں CIPS، Chartered Institute of Procurement and Supply۔ دنیا ءِ تھا ہر یونیورسٹی ءَ کہ ترا ڈگری ءَ داں یا دگہ ترا کورس کنائینی، شی ادارہ چارٹرڈ، ایفیلیٹ بوگ یا ایکریڈٹ بوگ لازمی۔ ہاں۔ نوں ہمے ادارہ ءِ تھا تقریباً 10 مردم انچیں ہستیں کہ آیاں CIPS ءِ مختلفیں لیول ءِ سرٹیفکیشن کرتا۔ اچھا۔ نوں منی کرا یک ٹیم ءِ ہست، من چارے ٹیم منی کرا موجود ہیں، I T ءَ من وت سرپد اوں۔ ہاں۔ تو اے وڑیں کارے ہم انیشیٹ کناں، پدا آ ٹیم با ڈاکٹر پرویز نوشروانی ہمے MD ءَ۔ تو آئی من ءَ گو کہ آ کجام چیزیں کہ ترا دارگ ءَ تو اے کار ءَ اسٹارٹ نہ کنے۔ گڑا ما آرا گوشت کہ بھئی مئے کرا فنڈ نے، گوشی ما فنڈ ءَ لیٹر لکھاں ترا ما گرانٹ گران دیاں۔ تو آئی مئے واسطہ گرانٹ گت، پدا مئے کار بنیادی کار اسٹارٹ کو۔ تو اے کار اسٹارٹ بو، اما سرپد نہ اتاں کہ اما انچی چیزے جوڑ کرتا کہ دنیا ءِ تھا اے چیزے ڈیمانڈ ہے۔ جی۔ اور دنیا ءِ باز ملکانا ایشی ضرورت ہے اور اے آف the shelf یا تو انچو ڈائریکٹ برے گوشے تیاریں چیزے من زوریں آ موجود نے۔ انچیں ملکاں بنائینتا آ بہا کنگا تیار نے۔ ہاں۔ ما پدا گمے ایگریمنٹ کرتگ، گمے ادارہ کہ آئی ہمے ایشرا جوڑ کرتگ داتگ، ایشی سورس کوڈ ءَ را یا ایشی ملکیت ءَ را ہم وتی ادارہ ءِ نام ءَ کرت۔ نوں ملکیت کہ تئی بوت تو ایشرا بہا بھی کرت کنے۔ گڑا ما پدا یک آئیڈیا انیشیٹ کو، آئیڈیا ایشا کہ ایشرا ما یک پروڈکٹ ءِ نام بدیں اور ایشرا انٹرنیشنل مارکیٹ ءَ ببریں بہا ءِ واسطہ۔ انچیں ملک اس ہمے وڑا جیسے ہمارا 7 سال، 6 سال لگتا، نوں یکے ءَ را اگاں ہمے کار آئی 2 ماہ، 3 ماہ سرا بھی آسانی سرا بھی زوری تے۔ تو ما بنیادی طور ءَ ایشرا ٹینڈر ایکسپرٹ ءِ نام ءَ ما اولی سرا لانچ کو ایشرا دبئی ءَ، جائٹکس دبئی ءَ۔ پدا انڈسٹری ءَ ما مردم ءَ تو پدا انڈسٹری ءَ گوں رابطہ کو، اے تئی پاشا ایں یا پاکستان سافٹ ویئر ایکسپورٹ بورڈ ایں، ایشاں مارا پدا سپورٹ کو۔ ما ایشانی مدد ءَ پدا ایشرا ساری ءَ دبئی ءَ لانچ کو، دبئی ءَ بعد پدا ما ایشرا شو موروکو ءَ۔ موروکو ءَ یک ادارہ ہستیں، آرا گوشاں add, authority for digital development. اے یک ادارہ ایشاں جوڑ کرتا موروکو ءَ۔ اے ادارہ ءِ کار ہمیش کہ تیوگیں موروکو ملک ءِ تھا ہرچی ڈیجیٹائزیشن بھی ہمے اتھارٹی کنت۔ ایشی چیف ءَ گوما میٹنگ کرت اور چیف ءَ ایشی سرا انٹرسٹ ظاہر کو کہ اے سسٹم ءِ مارا ضرورت ہے۔ آ کہ ایگزیبیشن ءَ مشتاں ما جائٹکس، اے I T ءِ مستریں ایگزیبیشن ایں دنیا ءِ تھا۔ تو آئی تھا مارا باز مخلوق ءَ، انویسٹراں بھی وزٹ کو، دگہ مخلوق ءَ بھی وزٹ کرت، لیکن مستریں ہمے سکسس ہمیشہ کہ موروکو ءِ ہمے پارٹی ءَ مارا وزٹ کو۔ پدا ایمبیسیڈر کہ ہستا ہمے پاکستان ءِ، آئی بھی ہمے انسٹال وزٹ کرتگا اور آئی باز اپریشیٹ کتو اور مخلوق شوق بوگا ہے کہ بھئی شے بلوچستان ءَ کسانیں صوبہ ءَ ملک کی نمائندگی۔ ہاں، ملک کی نمائندگی واحدیں ہما سرکاری ادارہ تھا اولی گپ۔ دومی ایشیں کہ سرکاری ادارہ ساتھ ساتھ شے بلوچستان ءَ آتکگ تھا اور سافٹ ویئر ہمارا گونا۔ ہاں۔ آ یکے گوشی بھئی بلوچستان تو ویسے بھی بیکورڈ ہے، تو یہ سافٹ ویئر شہ کجا شما جے آرتا اور جدیدیں سافٹ ویئر کہ آرا دنیا ءِ آدگے ملک و آدگے مخلوق کے سرپدیں مردماں کہ اے چیزاں سرپداں زاناں، آیاں ایشرا چارتا اور مارا اے چیزے سرا اپریشیٹ کرتا اور گوشتگی کہ اے مطلب اے چیز ہمیں ضرورت ہے۔ اے میچور بہ بی، اے نہ صرف منی صوبہ واسطہ نام کمائنی، بلکہ ہمیں ملک واسطہ نام کمائنی۔ اور اے چیزے تا ہچ دگہ چوشیں شک ء چے نیستیں کہ اے یک بہترین سسٹم ہے۔ اور اے سسٹم ء تا نو جیسے شما ہے، شما لوٹے وتی، شما کیچ ڈسٹرکٹ ہے۔ نو کیچ ڈسٹرکٹ ء تا انو ء وقتا شما انٹرنیٹ سرا اے مالی سال کہ گوستا، تو اے مالی سال ء تا یونین کونسل وائز وتی در کرت کنے اور ڈسٹرکٹ وائز وتی دریں پروجیکٹاں کشت کرت کنے کہ سرکار ء چکا زر خرچ کرتا، کجا کجا پروجیکٹانی سر خرچ کرتا۔ خرچ کاں؟ کرتا، خرچ کرتا، یا پروسیس پروکیورمنٹ کرتا اور ٹیکہ آن داتا مخلوق ء را۔ انفراسٹرکچر سر چکا زر خرچ بوتا۔ اچھا، فرنیچر و دومی معاملاتانی تا چکا زر خرچ بوتا۔ تو نو چی سرپد بے کہ اے معاملات بعد نو اے پاکستان تا یا ملک تا کرپشن ختم بی یا کم بی؟ کرپشن ایشیں ہلاس نہ بی ٹوٹلی۔ بچا دشتی صاحب، ایشیں کہ کرپشن یک انچیں چیزے کہ اے یک ناسورے۔ ناسور ء تو شے جڑا ختم کنگ ء واسطہ ٹائم لوٹی۔ چیزانی تا مزنیں حد ء تو شے باز کنٹرول بی۔ چیزانی تا بہتری کہتے۔ بہتری وڑا کہ تو اگر سرپد ہے کہ منی ڈسٹرکٹ ء تا انکا پیسہ آتا، اے پیسہ ادا ادا خرچ بوتگا۔ اور کجا باند روچا ہما چیز کہ جوڑ بوتگا کجا؟ ایشی واسطہ سر ہمرا وت بھی ریسپانسبل بوگی۔ جیسے علاقہ مخلوق ہیں، ہما ٹیکس پیئر کہ ہستیں، آرا وتی یک انچیں ایکشن کمیٹی، ایکشن گروپے یا انچیں یک وتی نوٹیبل مردمانی یک گروپے جوڑ کنی کہ آ اے چیزاں مانیٹر پہ کنا، آن گراؤنڈ پہ چاراں کہ بھئی منی ٹیکس پیئر زر کہ خرچ بوتا، آ پراپر طریقہ ء بوتا نہ بوتا۔ بائی the time یک وقت انچیں کہ تو ہما ادارہ نا ہمیں ڈیٹیل پرچہ کہ ڈیجیٹائز آں اور انٹرنیٹ سرا موجود آں، ہر کا آیاں چیک کرت کن۔ ہمیں مردم کہ اے چیزانی سرا پیسہ خرچ کنگا ہے، آیانی بھی پاد لرزاں کہ مانا دا مردم را جواب دے بوگی۔ پرچہ کہ ترا اویئرنیس و معلومات انچیں چیزے کہ ترا ہر یکے جست کرت کن۔ نوں پیشا اے وڑ بوتگ کہ ہمے معلومات و ہمے چیز کاغذانی تہا بوتگاں و فائلانی تہا بوتگاں و گندگ نہ بوتگاں۔ فائل گار ہم کتگاں۔ فائل گار کرتگاں، پدا تئی جندے کنٹرول بوتا، چیزے مان کرتا، چیزے در کرتا۔ فائل تو تبدیلی آورتا، جی ہاں۔ قلم ءِ ذریعہ آورتا۔ جی ہاں، پدا ما اے سسٹم انچو بنائینتا کہ اے سسٹم ءِ تہا اگاں ما اے سسٹم ءِ سرا موجود مہ بیں، باندا روچ ما مطلب ظاہر ہے ٹرانسفر بہ بیں، ریٹائر بہ بیں، دگہ چیز، دگہ یک مردمے بہ بی، اشی تہا آ دگہ وڑیں چھیڑخانی کرت نہ کن، تئی ریکارڈ اشی سرا ہما وڑا موجود ہیں تا حیات۔ نوں انوں کہ یک افسرے اشی سرا پروکیورمنٹ کن، ما آرا I D دیاں، اے شناختی کارڈ نمبر ءِ سرا۔ آ مطلب تک کہ سروس ءِ تاں آ I D ءَ یوز کن، ریٹائرمنٹ ءَ بعد تک کہ زندگیں آ وتی ہمے I D ءَ یوز کن، وتی دریں ریکارڈ ءَ چارت کن۔ تو آئی ای آفس گوں مائی گون گردگ ءَ۔ پدا مخلوق ءِ واسطہ ٹرانسپیرنسی ءِ پدا نیکسٹ لیول ءَ تہ شتگ ءَ کہ ہر انفارمیشن فنگر ٹپس ءِ سرا معلوم ہے۔ نوں ما اگاں تیوگیں بلوچستان ءِ بجٹ و کارکردگی ءَ بچاری ما چارت کرتے کنی، ما اگاں بلوٹی ما یک ڈسٹرکٹ ءَ اگاں چاری ما کرت کنی، ما بلوٹی یک یونین کونسل ءَ اگاں چاری ما آرا کرت کنی۔ تو اے یک بلائیں چیزے۔ اور اشی ظاہر ہے مخلوق ءَ را ہرچی کا زیادہ اویئرنیس بی، ہمینکا زیادہ کمپٹیشن بڑی، ہمینکا زیادہ کوالٹی، مطلب تئی ٹھیکیدار کایاں، ہمینکا بہتر کوالٹی ءِ کار بیت۔ جی، جی، باز جوان۔ جی، شرپدار اشکنوک و چاروکاں، چو کہ اتھارٹی ءِ گپ بوگا ات، لازم اے یک نوکیں سسٹمے، بلے ما منزل مئے ملک ءِ تہا ہر چیز ءَ یک توڑے درگیجاں۔ نوں اللہ بکن اے توڑ شن در مئے و کرپشن و دگہ بدی چیز مہ بیت۔ پرچہ کہ چو اے ٹیکنالوجی، بلے باز جاگہ انچیں بوتا کہ نادرا بوتا، نادرا ءِ توکا ہم باز انچیں جگاڑیں شناخت کارڈ و دگہ کار کتا، آئی ءَ ہما درگیتکا، بلے پدا بھی کمی باز بوتکاں، کنٹرول بوتکاں۔ اگر ریاستی حسابا ہما چیک اینڈ بیلنس بہ بی، سزا و جزا بہ بی، تو لازم اے معاملہ و ترس و خوف وتی جاگہ است۔ نعمان صاحب، مئے پروڈیوسر منظور ترین ہم ہمے جستا ایں کہ ایشی دگہ ہرڈل چی ایں، مشکلات نیٹ تو شے آ جنرل آں، بلے دگہ ٹیکنیکل اگاں طریقے استیں، آئی مارا سرپد بکن۔ چہ اشتہ ہرڈل ایشیں، ایک تو ہمے عوام آ وت آرا معلوم نہیں۔ پچا اے اما کلیم کناں کہ ادارہ اما ٹرانسپیرنسی واسطہ پچ کرتا۔ ٹرانسپیرنسی ہنو غلام جان صاحب آلریڈی آرا گوشت کہ اے ہرچی کہ تو خریداری کنگا ئے، ایشی ڈیٹا، ایشی درا چیز کہ استیں تئی ہمے پورٹل تا موجود ہیں۔ ایشی واسطہ ہے کہ استیں عوام آرا وت کہ ہستے دیما آئیگی، آ وت بے پچاری، نو تربت ایگی، ژوب ایگی، لورلائی ایگی، پنجگور ایگی، ہر کجا آ پچاری کہ منی یا پی ایس ڈی پی ءَ پچاری۔ پرچہ لہتے انچیں ذمہ داریاں جب تک آرا عوام ادا نہ کن، جی۔ تو چکو تئی گپے گا کرپشن ختم نہ بی۔ پرچہ کرپشن ختم ہما وقت بی کہ عوام اگا انیشیٹو بزوری، ٹھیک ہے، اما یا دگہ ہرچی کہ ادارہ ہستاں وتی حد تک یک کنگ آیاں، بلے ہما روچاں کہ ہستے کہ عوام پاد بے، عوام بے، ایم پی اے دفتر ءَ بروتی کہ بھئی منی اے مسئلہ مسائل کہ منا کہ استیں ای ہمے ای علاقے ایک فنڈ بوتا، ایک فنڈ بوتگا، ایشانی ڈیٹا ہیں۔ اے تربت ڈسٹرکٹ کے سرا مثال گپے تو 5 ارب خرچ کرتا، اے 5 ارب تا ادا لکھتا یک روڈ جوڑ ہیں، بلے بھائی روڈ کجیں؟ ظاہر ہے آ رو وتی نمائندہ جست کن، نمائندہ پدا ظاہر ہے پدا سرکار ملازم آنے، ہر کس کے ذمہ دار آیانا جست کن۔ ایشی واسطہ یک ایش کہ عوام ارا کہ استیں، امرا کہ استیں سرپد کنگی ہیں، آگاہ کنگی ہیں کہ تو بزان تئی حق چی ہیں۔ عوام کہ وتی حقا زان، آ سمجھی کہ مطلب منی رائٹس چی ہیں۔ من اے ہمی گپ ما اولا گوشت کہ اے ٹیکس پیئر انی زر ہیں۔ اے کسی سرکار زر گوشگو منگشی شر نہیں، گورنمنٹ زر نہیں، اے زر بیسیکلی پبلک منی ہے۔ دنیا تا ہر کجا ہمیں ٹرم استعمال بھی، ایون امریکہ تا اگر تو رہے آکشن پبلک، ہمیں زرہ پبلک اگر منی نہ منی نا، ظاہر ہے پدا ادارہ نا پبلک ادارہ۔ بالکل، پدا کہ است چوتی ریپرزنٹیٹیوز شایا اپروو، ظاہر ہے پبلک ریپرزنٹیٹیو پارلیمنٹ تا نشتگا، آ پدا کہ است ہرچی کہ است پبلک ننگا شا فیصلہ کنا۔ نو چیلنجز یکی من ترا اے گو کہ اویئرنس نیست بیسیکلی عوام ءَ۔ دومی چیلنج ایشی ہمے کہ استے مخلوق ءَ را کہ استے پروکیورمنٹ ءِ سرا ہچ قسم نالج نیست۔ نالج پرچہ پروکیورمنٹ یکی من ترا گوشت سمپل خریداری، اول تو ہما چیزا را کہ استے سوال جست کو ہمے انتونی صاحب کہ استے غلام جان صاحب جواب ار دات۔ پدا ای کہ استیں سر عام طور ءَ پہ چیزے گرے، بلے من ترا کمو ایک چیلنج کمو سمجھارنی ای وڑ تو پہ سمجھ کہ ترا وتی گسے واسطہ راشن گرگی ہیں۔ آیا تو رئے تیل خرچ کنے یک مال، شاپنگ مال تے رئے گرے، ایشو یک بزاں خریداری طریقے۔ بیسیکلی من شرو پروکیورمنٹ گوشنگ۔ تو رئے مال تا ای سامان، آ سامان درو گتاں۔ بلے یک یا تو دومی ایش کہ تو کشنا ما ایفیشنٹ بائنگ کنی۔ ایفیشنٹ بائنگ ایش تو وت رئے بڑیچ مارکیٹ۔ بڑیچ مارکیٹ ءَ ہمے برنج، ہمے بورا، ہمے روگن ترا کہ استیں باز کہ استیں سستا رسی۔ مثال گپے، اودا تو 30,000 ءَ گت، ادا تو کائے ترا 28,000 اے سامان رست۔ ایشرا بیسیکلی گوشن پروکیورمنٹ۔ نو عوام زرارا امرا کہ استیں ہمے وڑ استعمال کنگی، نو مخلوق نزان۔ اے ہمے کہ ہرچی کہ پروکیورمنٹ آفیسرز ہیں، ایشو تنگی شر ایفیشنٹ استعمال نزان کہ اے زرا کہ استیں ما چون ایفیشنٹلی استعمال بکناں۔ دگہ ترا میں ایک ایگزامپل دی، مثال گپے، باز ٹوئیں کہ استیں کمپنیز استن۔ میں کوکا کولا ہیں، بلائیں ٹوئیں کمپنی یا فوڈ چینز استن۔ اے چاراں پٹاٹا ہیں۔ پٹاٹا اے ہما ٹیم با گراں ایر کنگ کہ چاراں دنیا تا کجام ملکا سستا تر۔ مثال گپے میکڈونلڈ مترے گپے گوشی۔ آ چاری کجام جاگہ پٹاٹا دنیا سستا ہیں۔ آرو شودگی، شکر کجا سستا ہیں، شودگی۔ اے ایفیشنٹ بائنگ ایشرا گوشاں۔ پرچا اے آخر کمپنی وتی انڈیویجول صورت تک کنگ ءَ، ہنچو کہ استیں اے ایفیشنٹ بائنگ امرا کہ استیں اے سرکار تا کنگی ہیں۔ پدا اشتا کہ استیں اما اے یک اے چیلنج، دومی شنا رول اصول تنگی شری ءَ معلوم نہیں، ہما کوہنے سسٹم سر چلے گئے ہیں، مینول سسٹم سر چلے گئے ہیں، I T literate نہیں۔ پرچا ہمے مردم کہ استیں تنگی ہنگا آوڑ کہ استیں تنگی ای میل می میل یہ وڑ آوڑ کہ استیں شتنگی استعمال نہ زانا۔ بلے مزنیں فرقے ہتا۔ مطلب تقریباً اے 5-6 سال تا یک بلائیں فرقے ہتا۔ I T نو انٹرنیٹ باز مسئلہ مسائل ہستے۔ نو باز جاگہ اچھا جینوئن ایشوز ہستے، انٹرنیٹ کہ ہستے، کنیکٹیویٹی کہ ہستے، ڈسٹرکٹ آنی تا باز وجوہاتانی وجہ کہ نیست۔ پدا اے بلائیں یک انٹرنیٹ کہ ہستے سہولت نہ بوگ کہ ہستے یک چیلنج، بجلی نہ بوگ۔ ظاہر ہے بجلی کہ ہستیں ترا سسٹم چلائینگی، ترا کمو کہ ہستیں چونکہ بجلی لوٹی، اے انچیں نہ، بلے اے انکس ٹوئیں میجر پرابلم نہ، اشانا حل ہست۔ اویئرنیس یکی عوام بی بی، دومی آ مردم کہ ہستیں پروکیورنگ کہ ہرچی کہ ہستیں پروکیورمنٹ آفیسرز آیانا بی بی کہ ما اے کنگا، منا ایفیشنٹ بائے کنگی۔ سیمی ہما ادارہ کہ ہستاں، مطلب ہمے علاوہ دگہ حق ادارہ آ ہم پچاراں، آ ہم ویجیلنٹ بہ باں کہ اے مردم کہ استیں، اے گو پبلک منی ءَ خریداری کنگا ایں، اے چون کنگا ایں، آئی چیک و بیلنس و لازمی ایں۔ اے درا چیز کہ باں گڑا کہ استیں کرپشن ہم کم بی، چیلنجز کہ استیں ظاہر ہے پدا کم تر باں۔ باز جوان۔ جی شرپداراں، پروکیورمنٹ ءِ حوالہ ءَ بازیں گپ و دیما ہات، بلے ایشی ءَ گوں تعلق سافٹ ویئر یا انٹرنیٹ، ڈیجیٹلائز ءَ استیں گوں، اے انچیں شعبہ اے یا انچیں اتھارٹی اے کہ اے معاملات کہ دیما اتکا تو لازم آئی ءَ گوں نیٹ و انٹرنیٹ و اے معاملات ہستیں۔ نو لازم ما اے ایکسپرٹ آں، نیٹ ءَ، سافٹ ویئر ءَ، ایکسپرٹ آں، تو لازم اشاں ما گیشیں جست کنیں۔ اے چہ پروکیورمنٹ ءَ چہ تعلق نہ، اے جنرل شما ایکسپرٹ ہے۔ شما چے سرپد بے کہ مرچی مردم الیکٹرانکس ہر چیز بی، بینکنگ بی یا بزنس بی، گورننس بی، چہ آئی ءَ در نہ۔ مرچی موبائل ءِ توکا درائیں تئی سسٹم استاں، لیپ ٹاپ ءِ توکا استاں، بلے مئے ورنا، مئے مردم وتی چیزاں دنیگا شر کارمرز نہ کناں، حالانکہ توکا باز ویب سائٹ وزٹ بی، دگہ باریں چی چی اتکاں۔ تو ہمے وڑا پروکیورمنٹ ہوں یک تعلقے کہ اے پروسیس ءَ گوزگ لوٹاں۔ مردم شروعات ءَ ترساں، نوکیں چیزے توکا جدت ءِ زورگ ءَ مردم خوف است۔ اے طریقہ چون ایں، اے پروسیس مشکل ایں، گران ایں، ہرچ معاملات بی۔ تو اے مردم کہ نیٹ ءَ جوانی ءَ کارمرز بکناں، پروکیورمنٹ ءِ ہمراہی ءَ اے دگہ زندگی ءِ معاملات ءَ چون ہوار بکناں۔ باز مردم دیما اتکا، بلے باز انگا ترستا ایں، باز انگا گوشی منا ضرورت نہیں موبائل ءِ، منا ضرورت نہیں لیپ ٹاپ ءِ، منا انٹرنیٹ ءِ، ما سادہ مردمے آں۔ تو بلے مرچی سروائیو کنگ نہ بی۔ تو اے معاملاتاں چے وڑ گندے، مئے شرپداریں اشکنوک ءُ چاروکاں چے سرپدی دے؟ انچو کہ شما گوشت، اے موجودہ وقت ءِ ضرورت ہے۔ من تو دومی سیمی اما بلوٹ ہم بی، اما اے چیزا داشت کت الگ نہ کناں۔ جدا بوت نہ کنیں۔ جی ہاں، تو اشی، مطلب اگاں ما بچاراں دگہ جدت اگاں ما وتی زندے تا نہ دیستا نا، مئے ہمے مخلوق کہ ساری ڈنی ملکاں بوتا، آیاں کیسٹ تا وتی پیغام راہ داتا، یا خط لکھتا راہ داتا، جی ہاں۔ نون واٹس ایپ ذریعے ترا میسج راہ دا، ویڈیو لنک تھرو آتی، ویڈیو لنک، ویڈیو کال گون تو کا۔ گپ ایش انت کہ ہر ادارہ ءَ تو بچارے یا ہر زند ءِ پڑ ءِ تا اے ٹیکنالوجی ءِ انوالومنٹ روچ پہ روچ ءَ زیات سے زیات بوگ ءَ۔ انچو کہ یک نوکیں ٹیکنالوجی شما آئی بارے ءَ اشکتا، آرٹیفیشل انٹیلیجنس ءِ، چیٹ جی پی ٹی۔ اب چیٹ جی پی ٹی کہ ایشاں انٹروڈیوس کنائے مخلوق ءِ ہما اردو ءِ یک ٹرم ءَ گوشی ہکا بکا رہ گئے نا۔ مخلوق درا ہکا بکا رہ گئے۔ جی ہاں، کہ اے چون بوت کن کہ ما یک سینٹنس ءَ آرا گوشتا بھئی منی واسطہ اپلیکیشن ءَ بلکھ، ٹک اپلیکیشن لکھی۔ من گوشی منی واسطہ، من گونڈوے ہوں، منا اے ٹاپک ءَ پہ سمجھا رہے ہیں، آ منا ٹاپک ءَ سمجھا رہے نگا۔ گپ ایش انت کہ دنیا ظاہر ہے ہمے نیمگا رہ گئے اور روچ پہ روچ ءَ ترقی کنگا ہے۔ تئی دریں اکانومیز ہمیشی سرا شفٹ بوگا ہیں۔ دنیا ءِ تہ نوں مستریں اکانومی ہما جوڑ بوگا ہیں کہ آیانی تہا ہمے ٹیکنالوجی و جدت و ہمے چیزانی ہنرمندی است۔ اما ظاہر ہیں تو نہ کنے پدمان ہے۔ اما آلریڈی پدمانتگیں اور مردم اگاں اما اے چیزا انو اگنور پہ کنا، گنتر پدمانا۔ لیکن ایش کہ یک چیزے نوں تپنگ ہے۔ تپنگ گندگا اگاں یکے بوشی یک تو آرا غلط ڈائریکشن بھی چارت کرتن ہے اور صحیح ڈائریکشن بھی چارت کرتن ہے۔ ظاہر ہے اگاں من ترا ٹریننگ دئیں، پراپر ترا گوشیں بھئی ایشی استعمال چی ہیں، ترا چون وتی جذباتانی سرا قابو کنی ہے، کجا جاگے استعمال کنگی ہے، چون وتا ترا حفاظت کن۔ یک اے طریقہ، یک کہ من چکے را بدینے اور آ فائرنگ شروع بکن، وترا نقصان دن، دگہ دام مردم دگہ را دن۔ تو یک چیزے کہ کہتے ہیں، ظاہر ہے، اے چیزے سرا آگہی، سرپدی، سمجھارینگ، ٹریننگ، مئے مخلوق اے چیزے تا سک سستی کن کہ آ چیزانی سرا مطلب نہ کہ وت سرپدی زوری، نہ وتی چکاں اے چیزے تا سرپدی دا۔ نو اے ظاہر ہے ماڈرن دور ہے، تو ماڈرن دور ہے تا کوشش بکنا کہ مینٹور بداراں وتی واسطہ، کوشش بکناں ہما ادارہ کہ اے وڑیں چیزانی سرا ٹریننگ و سرپدی دے، شوداں شے ٹریننگ و سرپدی بگراں۔ ایشرا تو اوائڈ کرت نہ کنے۔ ظاہر ہے، اے انچیں زندگی حصہ ہے۔ دومی پدا ہما چیلنجز آنی گپا بجناں، ما مخلوق باز چکر ہے گوشی بھئی، اچھا، امے تو اے ڈسٹرکٹ ہے تا انٹرنیٹ ہے جند نے تو اے سسٹم آ را آرتا۔ بابا، اگاں انو منی دیما بھی۔ دیما بھی کہتے ہیں۔ لیکن انو میں، مطلب، تئی تو یک کارے انو کے کار کرتا، ظاہر ہے، چو آ دومی کے سالے بعد شروع کا، تو شاہی سالے تر تجربہ بیتے۔ جی واجہ، باز جوان۔ اہمیں گپ جا وہدم کام بے نمان، ہمیں سوال کے واجہ کو کہ نیٹ، انٹرنیٹ میں معاشرہ تا، میں زندے حصے جوڑ بوتا۔ و ما جوان کارمرزی بکنیں، آئی پائدہ سک باز آں، پروکیورمنٹ ہے، شمئے وتی سسٹم جند ہم سافٹ ویئر و ای الیکٹرانکس تا آتکا۔ تو مجموعی طور چے وڑ گندے کہ مہلوک توکا شعور و زانت ہم کمی وتی جاگہ ہستیں؟ نوں بچا، اے دنیا من بگوشیں تی دستے تحت۔ چون تی موبائل ترا گون ہے۔ نوں منی موبائل ہے، مثال گپ ہم وتی مثال دیں۔ من کوئٹہ تا نشتگوں، من امریکہ نہ نشتگوں۔ منی ہرچی کا ایکسپینسز ہیں بینک ہرچی کا میں ایکسپینسز کنی، من وتی بینک تا ٹرانزیکشن کنی، شہ گسا نشتگوں، شمدا کہ ہستیں درا ٹرانزیکشن ہم کنی۔ منا کہ ہستیں اگا چیزی سکگی ہیں، وانگی ہیں، من شمدا کہ ہستیں یوٹیوب جنی۔ منا کہ ہستیں چیزی اگا ہنچیں مطلب کار کسی منا گشتا منا ایکٹیویٹی کنگی، منا وتی ٹائم پاس کنگی، منا فلم چارگی، منا ای میل کنگی۔ او منا نوں پچا ظاہر ہے ورک فرام ہوم شروع بو اگر تو پچارے۔ نوں اگر ٹیکنالوجی پچا یک ہنچیں وقت کہ اے ترا دفتر نوں امریکہ ء باز جاگہ با امریکہ نہ پاکستان ء تچنک مردم کاراں شوتی گسا ہوم ورکنگ کنگ ء۔ گڑا آئینی بیسک ہمیشہ کہ آئین کمپیوٹر گوں۔ جی۔ وتی گسا نشتہ کار کنگ ءَ۔ اے نوں اشی بغیر بوت نہ کنت، انچیں وقتے کہ بلکہ اما وتی گسا مندا شمودا کار کنگ شروع بکن، بھئی دفتر ءَ میائے۔ ہاں۔ منا اے کار ءِ ضرورت ہے، شر شمودا بکنی۔ جی۔ تو ٹیکنالوجی ءِ بغیر نہ اما سروائیو کرت نہ کناں۔ جی۔ اے کہ ہستیں یک اشی بوگ کہ ہستیں لازمی۔